باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، اللہم صل علی محمد و آل محمد۔ محمد دی ذات تے مل کے صلوات پڑھو۔ بیمار مومناں دی شفا واسطے، بے اولاداں دی اولاد واسطے، اپݨے رزق دے اضافے واسطے، اپݨے مرحومین دی درجات دی بلندی کاݨ چھلکدی ہوئی صلوات۔ دعا ہے مولا تعالیٰ ٹرا ہے قبول فرماوے۔ مالک کائنات تو کسے دا محتاج نہ کرے۔ بانیان دی پوڑی وچھائی قبول ہووے۔ بحق 14 معصومین علیہ السلام جو ایں ذکر پاک دا نذر نیاز لنگر طعام دا جو ثواب ملا ونڄے، جتنے مومن مومنات ایں دنیا توں ٹر ڳئے، مولا انہاں دی ارواح کوں بخشے۔ بالخصوص بھائی علی خان دے جو حقدار امیدوار ایں دنیا توں ٹر ڳئے، مولا انہاں دی ارواح کوں بخشے۔ مولا انہاں دے درجات بلند فرماوے۔ جتنے ہی مومناں ایں پاک ذکر وچ حصہ گھدا ہے، مولا انہاں کوں اجر عظیم عطا فرماوے۔ اپݨے اور میرے دعائیں دی قبولیت واسطے ہک چھلکدی ہوئی صلوات پڑھو۔ ذاکر پڑھݨ والے کافی سارے۔ میں بانی ہاں، میرے گھر ہے، وطن ہے۔ ترے چار جہیں تے حاضری ݙیوݨی ہے تے مجلس شروع نہیں تھی تے میں آیا۔ ٹھیک ہے نا بابا؟ بھئی حاضری ݙے کے تے پھر تساں کتھائیں پیٹ پوجا تے کرݨی ہے۔ اے وطن ہے، میرا گھر ہے۔ تاں بس ذکر شروع کروں، ڈھیک طول نہ کر ونڄاں۔ توجہ میرے پاس ہوئے۔ پیر علی دے ذکر توں سڑدا ہیں۔ توجہ تہاݙی میرے پاسے ہوئے۔ پیر علی دے ذکر توں سڑدا ہیں، لکھ دی لعنت ہئی۔ پاک چھڈ پلیتی پھڑدا ہیں، لکھ دی، آکھو چا، کوئی پابندی کونی۔ لعنت جھا ٻولے۔ لکھ دی لعنت ہئی۔ اڳوں تے جنہاں دی عظمت دا راکھا، جنہاں دی عظمت دا راکھا آپ خداوند تعالیٰ ہے، نقص دی نسبت اوں تے کردیں لکھ دی۔ اڳلیاں سطراں بڑیاں قیمتی ناصر خان۔ توجہ میرے پاسے۔ اڳوں تے جھلیاں وانگوں ٹردا پھردیں۔ بشیر شاہ، جھلیاں وانگوں ٹردا پھردیں، بے مہاریا شترا، زہرا سائݨ لئی قول خطا دا، دھر کتے دیا پترا۔ بابا حکم ٹھیک سارے نا قصیداں دے، بس میں تہاکوں ہک ݙو قصیدے ایویں ٹوکویں تھولے تھولے ٹائم دے سݨا کے ہک بند تے پائے۔ ٹھیک ہے، آؤ ݙیکھاں بابے ہوئے۔ صلوات پڑھو سارے محبت۔ او پروں تھولا سیک گھندے ٻیٹھن۔ تھولے اڳاں تے آ ٻہو، اے ݙیکھو نا۔ او میں تے تیرے گھر دا تھولا جیہاں، اے میکوں آکھݨ نہیں تے میں تہاکوں نہ آکھاں، ناراض نہ تھیوائے۔ ہاں، نیاز حسین، تھولا جیہاں مجلس دا ذکر دا ماحول بݨیندے۔ اڳاں تے تھی آؤ، جیڑھے ٻیٹھے تے بزرگ ٻیٹھے سارے نوجوان میرے بھرا، ناراض نہ تھیوائے نیاز حسین۔ صلوات پڑھو سارے محبت دے نال۔ پوجا کمنا انہیں چا، مولا تہاکوں وسدا رکھے۔ سیداں، اے جھولی چائی کھڑوتاں، اڄ دے ݙینہہ دا صدقہ مولا تہاکوں کہیں دا محتاج نہ کرے۔ صلوات پڑھو سارے۔ لو کہانی سنو غور سے دوستو، لو کہانی سنو غور سے دوستو، لو کہانی سنو۔ سے دوستو۔ توجہ، اے میݙے توں جیڑھا پہلے پڑھ ڳئے، اوندے واسطے ٹائم گھدا نے، میݙے کول جیڑھے 10 منٹ پڑھسن۔ قصے ساکوں ہی آندن۔ میں اوں استاد دا شاگرد ہاں جیڑھا پوری دنیا دا سلطان ذاکر، سید خدا بخش شاہ فیصل۔ لیکن اڄ کل جیڑھا ماحول ہے، لیکن نہیں، سوہݨا پڑھے، میݙا بھرا ہے، وہی میݙے استاد دا پتر ہے، کیونکہ ساݙا استاد گھرانہ ہے لنگاہ دا، اوندے نال کوئی حوال نہیں، لیکن اتنا ہے کجھ نہ کجھ احساس کرݨا۔ سٹیج سیکرٹری تاں ہلے سٹیج چھوڑ کے لنگھ ڳیا۔ ٹھیک ہے۔ لو کہانی سنو غور سے دوستو، لو کہانی سنو غور سے دوستو، لو کہانی۔ توجہ بابا۔ غور سے دوستو۔ عرض کر آیا نکا ممدوح میرا۔ نیاز حسین۔ ممدوح، آج کا ممدوح، یعنی کہ آج کا موضوع۔ شاہدی کا باپ ہے اور لامکاں کا گھر جو ہے اس کے مکیں کا۔ بابا ساؤنڈ والا تھوڑا سیٹنگ کر ڳیا۔ اس کے مکیں کا باپ ہے۔ اڳلی سطر نیاز حسین۔ دوستو شک نہ کرو عمران کے ایمان پر، صرف مومن ہی کیا امیر المومنین کا باپ۔ لو کہانی سنو غور سے دوستو، لو کہانی سنو غور سے دوستو، لو کہانی سنو۔ توجہ میرے پاسے نیاز حسین۔ اڄ توں 50، 60 سال پہلے دا قصیدہ۔ عرض کر آیا خدا کے قرب میں ایسا قبول ہو جائے، ہر ایک میں مد حق کا اصول، ہر ایک میں مد حق کا اصول ہو جائے۔ اور رئیس مکہ تیری تربیت کا کیا کہنا، یتیم گھر میں پلے تو رسول ہو جائے۔ لو کہانی نیاز حسین۔ بسم اللہ۔ ہاں، ہاں۔ خدا کے قرب میں ایسا قبول ہو جائے، ہر ایک میں مد حق کا اصول۔ اور رئیس مکہ تیری تربیت کا کیا کہنا، یتیم گھر میں پلے تو رسول ہو جائے۔ لو کہانی سنو غور سے دوستو۔ بابا میں ہک قصہ پیا پڑھدا، ایہو قصہ میں پڑھݨا چاہنا۔ تے تقریباً 1.5 گھنٹہ ویسی، جنہاں دے مضمون سارے کوئی نہیں۔ دوستو، ایک تھا بادشاہ نام عمران تھا۔ ہاں، ہاں۔ اور سمجھ آئی بابا؟ کھول کے نعرۂ پنجتنی، خیبر شکن، نعرۂ حیدری۔ لو کہانی سن۔ حیدری۔ یا علی، یا علی، وسدے رہو فرد ثانی تے توجہ، شعر مکمل کرݨا چاہنا۔ لو کہانی سنو غور سے دوستو، لو کہانی سنو غور سے۔ شانہ عمران تھا۔ لوکاں ہاݨے اچ نے یار دے دوستو، اے کتا بادشاہانہ عمران تھا۔ صرف مکہ مدینہ ریاست نہیں، صرف مکہ، توجہ، مدینہ ریاست نہیں، وہ زمیں آسماں کا حکمران تھا۔ راضی ٻیٹھے ہو بابا؟ اے سارا قصیدہ نہیں پڑھدا، گھٹے دا قصیدہ۔ ہک مصرع پڑھداں، او توں ہک شاعر ٻیٹھے، اڄ توں 10 ݙینہہ پہلے اوں میکوں فرمائش کیتی ہے۔ تے ایں آکھیا نیاز، میں اوکوں آکھیا اٹھی کے آکھسیں تاں تاں پڑھساں۔ میں ہک مصرع پڑھ گھناں، ہݨ اے بندہ تھوڑا ظاہر کریندا جیڑھے قصیدے دی فرمائش کیتی، ݙو مصرع سے پڑھو۔ زمین و آسمان دا مالک۔ بزرگ ٻیٹھے ہو، میں سید دی طاقت نہیں جو میں جناب علی علیہ السلام دی والد دی تعریف، میں کیڑھی شے؟ ہاں؟ لیکن بزرگ جیویں لکھ ڳئن، تشریح نہیں۔ بھئی بلال نیاز حسین، توجہ شعر تے۔ یہ میں اچھی طرح سے نہیں جانتا، تھی کنیزوں غلاموں کی تعداد کیا۔ وسدے رہو۔ بھلا انہیں جنہاں ہتھ کھڑے کیتن، کائنات دی قیمت دا شعر ہے۔ یہ میں اچھی طرح سے نہیں جانتا، تھی کنیزوں شاہ جی، توجہ۔ غلاموں کی تعداد کیا۔ ہم پر عقیدے کی عینک سے دیکھو ذرا، ہیں یہ رتبے میں ایک دوسرے سوا، دوسرے خادموں کی آخر شان کیا، دوسرے، توجہ، شان کیا، جب کہ جبریل اس در کا دربان تھا۔ وسدے رہو، آباد رہو۔ تشریح نہیں بھیجن شاہ جی۔ نیاز حسین، مہربانی ہے، میکوں پتہ ٹائم دی ہر شے دا، لیکن حکم ہے اوں وجہ توں۔ کائنات دی قیمت دا شعر سݨاوݨا چاہنداں، جناب عمران دی شان دا۔ خان صاحب توجہ کریں، جتنی داد ݙیو نا، قیامت تئیں داد ݙیویں، داد دا مل تھولے، جیڑھا مصرع پڑھݨ لڳا اوندا مل کوئی کر نہیں سڳدا۔ توجہ۔ تشریح نہیں ݙیکھݨا میرے پاسے۔ یہ جو مکہ میں پہلی عمارت بنی، جس کو عالم سے سجدہ کرایا گیا۔ یہ جو مکہ میں پہلی عمارت، توجہ۔ جس کو عالم سے سجدہ کرایا گیا۔ ہے مجھے دوستو اس محل کی قسم، اس کی ملکہ کی خاطر بنایا گیا۔ یوں نہ آتی یہاں مادر مرتضیٰ، یوں نہ آتی یہاں مادر مرتضیٰ۔ گھر خدا کا تو ویراں کا ویران تھا۔ بابا جیڑھے قصیدے دی فرمائش ہے، اے قصیدہ چھوڑ ݙتے، ݙو لفظ سݨ۔ ملک شام، شام دا ملک شاہ جی، ایں شام دے ملک دا ہک شہر ہے جیندا ناں ہے رقہ۔ کیا ناں؟ جیڑھے شام دے دوار ٻیٹھے، تیری فرمائش تے پڑھدا پیا۔ شہر مولا دا بہترین شہر ہے۔ تے حکم کیتس، کیونکہ مومن ہے، کہیں مومن دے دل آزاری میں سید نہیں کریندا۔ میں کہ شام دا ملک، ایندا ہک شہر ہے جیندا ناں ہے رقہ۔ جیڑھے شام دے زوار ٻیٹھے ہو، اڳوں میں تفصیل کریساں، ہک سیکنڈ دی تہاکوں سمجھ آوسی شاہ پڑھدا کے شعر۔ میں آکھیا رقہ، رقے دا شہر ہے بابا جی، دریائے فرات دی مݨ تے۔ دریائے فرات۔ اے شہر اکھیں نال ݙٹھی کھڑوتاں، اے رقے دا شہر ہے، اے دریائے فرات ہے۔ ایندے درمیان دے وچ ہک میدان ہے، جیکوں آہدن میدان صفین۔ جنگ صفین دا میدان۔ سمجھ آ ڳئی بابا؟ اتھاں جیڑھی جنگ تھئی ہوئی تساں سمجھیندے ہو، سارے مومن ٻیٹھے ہو۔ بس ایہو کجھ پڑھداں، لفظ اپݨے بالکل ختم کر کے، جناب عباس کوں تیار کر کے جناب علی علیہ السلام نے راہوار دی زین ہی سوار کیتا ہے۔ کیکوں؟ جناب عباس کوں۔ عباس زین اچ ہے، علی علیہ السلام دی فوج جیڑھی نال ہئی، انہاں دے تبصرے شروع ہوئے۔ سمجھیندے ٻیٹھو؟ ڳالھیں شروع ہوئیاں۔ اے جیویں اساں ذاکر پچھوں ہک ٻئے نال تھوڑی ایہو کروں تے تساں ہک ٻئے نال گھس مس تسیں کریندے ٻیٹھو۔ ایویں ہک ٻئے نال ڳالھیں کیتی نے۔ ہک ٻئے کوں ݙیکھ کے آہدے، یار، ایہہ لفظ سمجھیسیں، قصیدے دا تاں لطف آسی۔ ہک ٻئے کوں ݙیکھ کے آہدن، دشمن دی تعداد ٻہوں زیادہ ہے۔ توجہ، دشمن دی تعداد ٻہوں زیادہ ہے۔ علی دے 18 پتر موجود ہن۔ پہلا پہلا تاں حق بݨدا علی آپ میدان اچ ونڄے ہا۔ اگر آپ نہیں ویندا تاں 18 پتراں اچ کہیں وݙے پتر کوں چا بھیڄے ہا۔ توجہ۔ ہک ٻئے کوں کھڑے آہدن، یار، پہلا پہلا موقع ہے۔ اڳے عباس جنگ کیتی کݙاں نہیں، ٻیٹھے ہو عباس دے مرید۔ اڳے غازی جنگ کیتی کݙاں نہیں۔ پہلا پہلا میدان ہے، عباس دا 12 سالاں دا سن ہے۔ ایہہ ڳالھیں پئیاں چلدیاں ہن جو پہلا پہلا میدان، پہلے پہلے میدان، اڳے غازی جنگ کیتی کݙاں نہیں۔ ہک سن چھوٹے غازی دا، دشمن دی تعداد ٻہوں زیادہ ہے۔ جیویں تساں سݨدے ٻیٹھے ہو نا، انہاں ڳالھیں کیتیاں، میں ایویں سید پڑھدا رہنداں، ہر کہیں اے ڳالھیں سݨین۔ جیویں حسین بادشاہ سݨین، ایویں کہیں نہیں سݨیاں۔ حسین دے چہرے تے جلال۔ سمجھیندے ہو جلال؟ کیوں جو ڳالھیں عباس دے ہن۔ چہرے تے جلال ہے۔ بابے دی فوج دے پاسے ݙیکھ کے حسین ابن علی جیڑھی ڳالھ کیتی ہے، او میرا قصیدہ ہے۔ صلوات پڑھو سارے محبت نال۔ او میرا علماں والا ویر اے۔ حسین بادشاہ بابے دی فوج دو ݙیکھ کے، او میرا علماں والا ویر اے، ایکوں آہدن لوگ جرار اے، میرا علماں والا ویر اے، آہدن لوگ جرار اے، میرا علماں والا ویر اے، ایکوں آہدن لوگ جرار۔ جیڑھے عباس دے مرید ٻیٹھے ہو، نعرۂ حیدری۔ توجہ۔ حسین کھڑا آہدے، یاد ہے حسین شاہ جی۔ میں ویکھ سکاں رکیسی، میں ویکھ سکاں رکیسی، میرے غازی دا ہک وار اے، میرا علماں۔ جیو۔ یا علی، یا علی، میں سید ہاں، سارے عباس دے مرید ٻیٹھے ہو، جیندا ہاں ٹھرے او داد ݙیوے، او نعرہ مارے، ٻیڑی والے نعرے دی لوڑ نہیں۔ اگر دل آکھی، میں کہ فوج دے ڳالھاں پیاں تھیندیاں ہن، حسین دے چہرے تے جلال ہے، بابے دی فوج دے پاسے نگاہ کیتی۔ ݙیکھ کے تے حرام زادے شرم نہیں وے آندا، جنوں منگی آ پاک بتول اے۔ ہائے ہائے۔ حسین کھڑا تے جنوں منگی آ پاک بتول اے، میرا غازی او شاہکار اے۔ ہر ہک دی گردن اݙسی، ہر ہک دی گردن اݙسی، ہر ہک دی گردن اݙسی، چلسی جا تلوار، میرا علماں۔ یا علی، یا علی، اے ڳلاں سݨیاں حسین۔ تے جݙاں جناب عباس اے ڳل سݨی اے، فوج دے مخاطب تھئے، زین وچ ٻہہ کے چہرے تے جلال عباس للکار کے آہدے، یاد رکھائے بھاویں جتنا لشکر ہووے۔ ہائے، غازی پیا آہدے، او بھاویں جتنا لشکر ہووے، میں کر ݙیساں فنار۔ کیوں؟ میری کنڈ تے شبیر میرا سردار اے۔ جیو۔ یا علی، یا علی۔ 3 یا 4 منٹ۔ جیڑھے عباس دے مرید ٻیٹھے ہو، کائنات دی قیمت دا شعر ݙیکھݨا میرے پاسے، ہݨ ݙیکھساں، ݙیکھاں کیڑھا کیڑھا غازی دا مرید ہے، کیڑھا کیڑھا عباس دے علم دے تلے ونڄ کے سلام کریندے، منتاں منیندے۔ توجہ میرے پاسے بھائی جان، جناب عباس راہوار دی واڳ چائی۔ راہوار دی واڳ چائی، تلوار میان اچ کڈھی اے، للکار کے جناب عباس دشمن دی فوج دے پاسے ݙیکھ کے تے حرام زادے یاد رکھائے، اڄ بھڄݨ نہ ݙیساں کہیں کوں۔ غازی کھڑا دے، اوئے اڄ بھڄݨ نہ ݙیساں کہیں کوں، نہ ہووݨ ݙیساں۔ میکوں لوگ عباس سݙیندن۔ سݙیندن، میرا پیو حیدر کرار۔ یار، بھلا ہوندے۔ سوہݨے ٻولیو، مقصد ہے مکاݨ پوسا۔ شاہ جی، سوہݨا سوہݨا وے، کوئی تشریح نہیں۔ ہک دا ہک بند پڑھداں، اس دے نال ہک ویݨ۔ 3 یا 4 منٹ میرے پاس رہے۔ اجازت ہے نا بابا؟ آہدا پیاں ترائے دھیاں پیر شبیر دیاں۔ ترائے دھیاں پیر شبیر۔ تے ہن موت ݙکھاں وچ آئی، ہک ہجر دی ملکہ آیو وطن تے مر ڳئی، گھر ہائے علی اکبر۔ ہجر دی ملکہ وطن تے مر ڳئی، گھر ہائے علی اکبر۔ بھئی جان دھیاں علی دیاں رلیاں۔ دھیاں تاں علی دیاں رلیاں۔ حسین دیاں دھیاں دے ٻہوں وݙے ݙکھ ہن۔ لیکن فرق ہے بابا۔ میں آکھیا فرق ہے، تیݙا حق بݨدا پچھیں ہا۔ کیڑھا فرق ہے؟ او میں قربان تھی پواں، فرق کیڑھا ہے؟ فرق ایہو ہے، علی دیاں دھیاں رلیاں، انہاں دی عمر ہا زیادی آئی۔ حسین دیاں دھیاں دے نال فرق ایہا ہے، عمر تھولی آئی، ݙکھ زیادہ ہن۔ ہائے۔ تئیں تاں آہدا پیاں ترائے دھیاں باغ شبیر دیاں، تے ہن موت ݙکھاں وچ آئی، او ہک ہجر دی ملکہ وطن تے مر ڳئی، گھر ہائے علی اکبر۔ اڳلیاں سطراں سݨݨ آلے حسین۔ او ݙوجھی ماں دے رلے، او توس ڳئی، نئیں جیندی وطن تے آئی۔ او تریجھی بابا بابا کر کے مر ڳئی، ڳئی اے شام دے وچ۔ ہائے او بھولی شام، میں نوکر لڳ دفعہ، میں نوکر، ہائے، میں نوکر۔ بابا بابا کر کے مر ڳئی، ڳئی اے شام۔ اتھائیں اپݨے استاد دا ویݨ پڑھداں۔ نیاز حسین جیڑھے چھوٹی اولاد والے ٻیٹھے ہو۔ ہائے۔ جیڑھی آہدے بابا او، او، میکوں رووݨ ݙے، رووݨ ݙے۔ میں نوکر ہاں، لڳدا پھپھڑ ہاں۔ حسین دی دھی رو کے بابے دے منہ تے منہ رکھ کے رو کے آہدی اے، بابا کیا پچھدا ہیں؟ میں ݙاڈھی بابا رل ڳئی ہاں۔ تے چھوٹی قیدݨ ہوواں۔ میں نوکر، میں نوکر، میں نوکر لڳدا پھپھڑ ہاں۔ سال دے بعد بابا ملا، روندی ٻیٹھی، آہدی ٻیٹھی ہے، بابا کیا پچھدا ہیں؟ میں ݙاڈھی بابا رل ڳئی۔ تے چھوٹی قیدݨ ہوواں۔ صدقے۔ او سامان سینے دا بھل ڳئی ہاں۔ اوہے ہاں نال۔ جیڑھے روندے ٻیٹھے ہو، نیاز حسین، یار سال دے بعد بابے دا سر ملے۔ میں نوکر، اڳلا ویݨ سݨ، ہک دا ہک ویݨ۔ ݙیکھے میݙے پاسے، میں کہ سال دے بعد پیو دے منہ تے ناصر خان منہ رکھیس۔ تے رو کے آہدی اے، بابا اکھیں کھول، میݙو ݙیکھ، میں ٻڈھڑی تھی ڳئی ہاں۔ بابا میݙو ݙیکھ، میݙے سر دے وال سفید ہو ڳئے۔ میں ایویں پڑھدا رہنا، شبیر دی اکھیں کھلین، پچھوسے دھی میݙے بعد کیویں نبھدی رہی ہے؟ جݙاں حسین پچھے کیویں نبھدی رہی ہے، رو کے آہدے بابا کیا ݙساں، جیڑھا تیکوں کوہیندا، اوہو میکوں مریندا رہے۔ میں نوکر، او جیڑھا تیکوں کوہیندا رہے، اوہو میکوں مریندا۔ پتھر دا دل ہے۔